سائين هڪڙو غزل عرض آهي ته چانڊوڪين جي چيچ وٺي ڏس رات سڄي مون چارا ڳوليا چانڊوڪين جي چيچ وٺي ڏس رات سڄي مون چارا ڳوليا ڪونه ملي ڪا تنهنجي خوشبو رستا ڪيڏا سارا ڳوليا چانڊوڪين جي چيچ وٺي ڏس رات سڄي مون چارا ڳوليا ڪونه ملي ڪا تنهنجي خوشبو رستا ڪيڏا سارا ڳوليا هير ٿڌيء جي چيٽن جي مون موسم کان احوال وتا. هير ٿڌيء جي چيٽن جي مون موسم کان احوال وتا، بارش جانچيم، بوندون جانچيم، ڪڪر ڪارا ڪارا ڳوليا، ڪونه ملي ڪا تنهنجي خوشبو، رستا ڪيڏا سارا ڳوليا. ۽ هڪڙو منهنجو شعر آهي ته اڪثر آئون پروگرامن جي پڇاڙڪي ۾ اهي سٽون ورجائيندو آهيان ته چوڻ لئه ڳالهه جيڪا هئي، چپن جي اوٽ رهجي وئي. چوڻ لئه ڳالهه جيڪا هئي، چپن جي اوٽ رهجي وئي، ملياسون پاڻ ۾ مرڪي، مگر ڪا کوٽ رهجي وئي. ۽ غزل عرض آ ته تو بنا منهنجي ته جاني هي ڦٽل آ زندگي تو بنا منهنجي ته جاني هي ڦٽل آ زندگي ڪنهن تنبوري تار وانگي هي ٽٽل آ زندگي باهه جا ڀڙڪا اندر ۾ روز ٿا دکندا وتن. باهه جا ڀڙڪا اندر ۾ روز ٿا دکندا وتن بس جهوني ڪنهن جهنگ وانگي هي سڙيل آ زندگي ها وجهي ڍارو نجوميء هو چيو مون کي چريا ها وجهي ڍارو نجوميء هو چيو مون کي چريا تنهنجي دردن سان سموري هي ڀريل آ زندگي هاڻ هڪڙو فيصلو مون کي ته ڪرڻو آ ضرور. هاڻ هڪڙو فيصلو مون کي ته ڪرڻو آ ضرور پر اڃا سوچن ۾ منهنجي هي ٻڏل آ زندگي. هن وڇوڙي جي خزان دل جي ته دنيا ڪئي تباهه. هن وڇوڙي جي خزان دل جي ته دنيا ڪئي تباهه بس وفا ڪنهن پن وانگي هيء ڇڻيل آ زندگي. تو بنا منهنجي ته جاني هيء ڦٽل آ زندگي. ڪنهن تنبوري تار وانگي هيء ٽٽل آ زندگي. غزل عرض آ ته اسان سان جاڳ جي رڻ ۾ اڪيلايون ستيون آهن. اسان سان جاڳ جي رڻ ۾ اڪيلايون ستيون آهن. ٿڌيون آهون اداسيون ئي رڳو مقدر بڻيون آهن. تنهنجي نيڻن جي ڇانون ۾ پناهون مون ٿي ڳوليون پر پناهون موٽ ۾ تنهنجون سي پٿر ٿي لڳيون آهن. اسان سان جاڳ جي رڻ ۾. اڪيلايون ستيون آهن، ٿڌيون آهون اداسيون ئي رڳو مقدر بڻيون آهن، تنهنجي نيڻن جي ڇانون ۾ پناهون مون ٿي ڳوليون پر. تنهنجي نيڻن جي ڇانون ۾ پناهون مون ٿي ڳوليون پر، پناهون موٽ ۾ تنهنجون سي پٿر ٿي لڳيون آهن، نه خوابن جا صبح مهڪيا نه ئي ڪا سانجهه مرڪي آ. نه خوابن جا صبح مهڪيا، نه ئي ڪا سانجهه مرڪي آ، خزان جون زرد شامون ئي رڳو دل تي لٿيون آهن. اسان سان جاڳ جي رڻ ۾ اڪيلايون ستيون آهن، ٿڌيون آهون اداسيون ئي رڳو مقدر بڻيون آهن، اسان سان جاڳ جي رڻ ۾ اڪيلايون ستيون آهن.